واجہ، اے کرونا کہ چو پھیلتا، چہ آخر انجام چی بی؟ بازار بھی بند ایں، دانگے ٹماٹر بھی نہ رسگا ایں، پیماز والا، و بازار بھی بند ایں، و گیس دکان، و اے بھی درو بند ایں، پریشانی ایں۔ بچا، اے بزگیں ڈاکٹر چو مطلب اشے کہ ہچو نصیحت کنگا قومیگا، اشانی نوک کشکیں۔ اے دروگ نہ بندگاں، اے مطلب اشے کہ یکی ار کہ گیتی تو دومی ار دست بارتی گوں نا۔ سمجھا کہ ایشی واسطہ نوں پہریز لوٹی مارا شمارا قومارا، مطلب اشے کہ لازمی ڈاکٹر دروگ نہ بندگاں۔ چہ دروگ بندا؟ ارے، اے مطلب چہ اچی بیماریاں بچار چچو مردم انو چچو مردم ہمیں کرونا ء مطلب چی موت ء شکار بوگا ء مطلب چی کہ تو چش اے تو اے ڈاکٹر نشتگا دروگ بندا؟ اے بہترین ڈاکٹر چیا دروگ بندا؟ بلے مطلب اشے کہ مارا شمار نصیحت کنگا بہ یکی بت 2 فٹ 3 فٹ چہ دور بنندی۔ اے مطلب یک نصیحتی میسج مارا شمار دیگا، بلے ما شما جو کنگے۔ سرپد کہ بوگا نے نے۔ ارے، ما شما سرپد بوگا نے گڑا پتہ آخر کار انجام گڑا خراب بنا۔ ارے، دعا کنے مطلب اللہ پاک نے بگا یک عذابے اتکا۔ بچا، انو مئے ڈاکٹر ایں، ڈاکٹر محب اللہ صاحب ایں۔ آ بھی مائی کرا ہر وقت مارا بز ہمیں نصیحت کنت کہ ماسک بجنے، مطلب اشی کہ ڈاکٹری یک مطلب بہترین ڈاکٹری مطلب اشی۔ ہر وقت آئی گی اسپتال ء توکا مطلب شی کہ دوائی کہتے ہیں۔ ہمے کرے آئی گی برات مطلب شی دست جتی نہ کنہ، پرچا آئی گی مطلب شی کہ باز چکر گوشتگی کہ اے دوائی ہمیں غریب و بزکارانی ہمیشہ نے مارا شمارا اللہ داتا چہ یک بہترین مردمی مطلب شی۔ آئی گی ڈاکٹری قابل ہو، آئی گی ہمیں اخلاق یک بہائی مطلب شی کہ زبردستی مردمی مطلب شی من منیتا داد دتے۔ اچو کہ ڈاکٹر صاحب گوشگا ہاں، مطلب اشی کہ ماسک بجنے، 3 فٹ چہ فاصلہ بنندے، اے مطلب اشی گوشگا یا حقیقتی گپاں گوشگا، دعائیں کہ مطلب اشی کہ ای کرونا ای مطلب اشی اللہ پاک طرفا چہ اتکا۔